سبحان اللہ، سبحان اللہ۔ کر شکر خدا دا ہر ویلے، کر شکر خدا دا ہر ویلے، ݙکھ درد کنوں رب دور کیتے۔ کر شکر خدا دا ہر ویلے۔ سیدنا موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا پاک زمانہ ہے۔ آپ اللہ دی بارگاہ اچ پہنچدن، ݙو سائل آئن، ہک نے اظہار کیتا ہے، سئیں، رزق ٻہوں تنگ ہے، جسم دے کپڑے نہیں، ریت تے جسم لکائی پیاں، کوئی رب دی بارگاہ اچ ساݙے بارے پیشی عرض کرو ہا۔ ٻیا بندہ او ہئی، او آکھے، سئیں، رزق اتنا ہے، میں چاہنا رزق تھوڑا جیہا گھٹ ونڄے۔ چلو، ذکر فکر تے محبت نال بندہ کر گھنے۔ اللہ دا پاک کلیم رب دی بارگاہ اچ عرض کریندے، میرا رب فرمیندے، جیڑھا جسم ریت اچ لکائی پئے، اوکوں آکھو میݙا شکر کرے۔ تے انہیں آکھیا، رب میکوں ݙتا کیا ہے، میں شکر کراں؟ گھلی تیز ہوا، او ہو ڳیا، او ریت وی اݙ ڳئی۔ بھئی، جیڑھے حال اچ ہے، رب دا شکر کرو۔ اتاں نہ ݙیکھو، تلاں ݙیکھو، اے نہ ݙیکھو جو جتی کائنی، اے ݙیکھو الحمدللہ پیر تاں ہن۔ اور جیکوں رب نے ٻہوں کجھ ݙتا ہے، اوکوں آپ نے فرمایا، میرا رب فرمیندے، جے توں چاہندیں میݙا رزق گھٹ ونڄے، ول توں میݙی ناشکری کر۔ انہیں آکھیا، میں اے کیویں کر سڳدا؟ فرمایا، ول تیݙا رزق نہیں گھٹ سڳدا۔ کر شکر خدا دا ہر ویلے، کر شکر خدا دا ہر ویلے۔ سر وی ہلاؤ ٻیٹھے، زبان وی ہلاؤ ٻیٹھے، سبحان اللہ۔ اللہ سلامت رکھے۔ کیونکہ رتیاں ماسے تولے ٻولن، باہو جے آکھے تاں چولے ٻولن۔ رب بلال خلوص کوں ݙیدھے، اچا ٻولن یا ہولے ٻولن۔ ایں نہیں کہ زور دی آکھو سبحان اللہ مدینے پہنچے، بھئی توں زبان ہی نہ ہلا، دلوں پڑھ، میرے حضور ول وی سݨدے۔ لیکن اظہار ہوݨا چاہیدا ہے، کر شکر خدا دا ہر ویلے، ݙکھ درد کنوں رب دور کیتے۔ ہک اکھ دا مل نئیں بھر سڳدا، کئی سکدن اکھ دے نور کیتے۔ کر حمد بلال، اے حق بݨدے، تیکوں دھن دنیا مغرور کیتے۔ ساری عمر نبی تیکوں یاد رکھے، ہک رات تاں جاڳ حضور کیتے۔ ساری عمر نبی تیکوں یاد رکھے۔ بھئی ساری عمر، قسم رب العزت دی، اڄ دی رات دے حوالے نال عظیم ڳل اے ہے، رب نے میرے پاک محبوب صلی اللہ علیہ وسلم کوں 70,000 مرتبہ، 70,000 مرتبہ رب نے فرمایا، حضور کجھ منگو، کجھ منگو، تساں کجھ ٻولو، سبحان اللہ۔ سلامت رہو۔ نبی دی نسبت ہے رنگی امت، ہے ساریاں امتاں توں چنڳی امت۔ بلال 70,000 واری حضور رب کولوں منگی امت۔ میرے رب نے جتنی دفعہ فرمائے، حضور نے اپݨی امت دا سوال کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ساری امتاں توں چنڳی امت، نبی دی نسبت ہے رنگی امت۔ بلال 70,000 واری حضور رب کولوں منگی امت۔ حضور 70,000 دفعہ ہک رات اپݨی امتی کوں یاد کرن۔ اساں سال تک کم از کم 70,000 درود شریف پڑھ چھوڑوں۔ سبحان اللہ۔ ݙینہہ وچ 313 مرتبہ درود پاک پڑھ چھوڑوں۔ میں ملتمس ہاں محترم جناب عزت مآب آل نبی اولاد علی صاحبزادہ حضور قبلہ پیر سید محمد شیراز حسین شاہ صاحب تشریف گھن آسن۔